آجوئی یہ جزاں لفظاں کے گرد نوشتہ کار بانو کریم بلوچ ار لفظاں تو دانشور وتی چپ و چاگرد جاوراں گوں ترندی یا مارت کاں وہ شریں وڑیا اشانی دراکاز کاں لفظاں تو دانشور انسانی سرگوست و آزمودگانی محتاج باں دنیائے امچو آجوئی و آشوبی جز کے بتا آہانی تہا لانکے مسن کردے بدا ساچشتی لفظاں کے راہ در بریا فدریچانی تہا آشوب و آجویا چونکہ فگر و مارش چا غلامی تہاریاں کشتگ و آجوئی واروا جیڑگے بود بخشاتگاں وعدے کے یک راجے جیڑگو مارگے سبتراں سر بھی پورا دراہیں راہ در وت سرا وت بچپاں آ فگر چا واگانی دنیا کشی و آگئی یہ دنیا قدمانی دور دے گا آنی راشونیا کا آشوبی لفظاں تو دانشور راج ورناہانی رگانی تہا زگریں اوما کن و نوکیں جوزگاں چا واو وفات کنا اشان نوکیں بود آٹیے دیاں لفظاں تو تی سرزمین سرا بو کے بدلیاں دیما ایر کنانا اما وڈے ساچانا راج راتربری یا کنانوا اے آشوبی دورہ کے بلوچ سرزمین سرا راج دفتری بدلی سدلی آگاں یک نیمگے میاں استمانی چم بلوچ دے سکاں و یک نیم سامراج بدترے دوریں و دومی نیمگا چندے وٹگتیں راج دوست وطن دوستی نامہ گو بلوچا دو تھلو دو پوستیں لیف کنگاں اے وڑا بلوچ لفظاں تو دانشورانی کوفگاں گرانے ڈبے کفی کہ آشوب لفظاں کے سوا بلوچ راجا کیشتر ورناہانی راشونیا بکنا آگوتی ساچشتاں ورناہاں چا وابانی دنیا بخشن تو آئیے راہ فرینا آگوتی ازمی بود فکر گوتی ساچشتاں ورناہاں اما جوڑ کنا کہ آئیے لوٹا راجی آجوی جوز کن پائے دنیا تہا بعضیں لفظاں تاں گوتی لفظاں کی صلاحانی امرائیا عملی سیاستہ ہم بار زلتا چین آشوبی لفظاں رائسون باروا معاوض تنگ گوشی کے چین دودمانی آشوبا کسیا درستان چگیشتر بار زلتگ و آئیے آشوب دیما برتا توکلو مدن مردی مثال جوڑ کتا گڑا رائسونے بس یک دانشوری لفظاں تے نہ ہوتا بلکہ یک سکی بلائیں آشوبی ہوتا اس پینا وعدے استحار خلافہ جنگ چس بتگا اوہدا رال فاکسا نہ یوکا گوتی لفظاں کی بودا بلکہ راست راست عملی سیاستیں ہم بہار جوڑ بوتو استمہار خلافہ جنگ خود آیا وتی لفظاں کی زندگیہ بعضیں قسمہ کے نوشتہ کو کمیونزم کتاب نوشتہ کو اشیاء کونے راج دفترہ حبیت لیننے زندگی سرا ہم نوشتے کو یہ دراہیں دستگٹیاں حبیت کمیونسٹ پارٹی کاریں ہوں ٹفائیں تاں اما یہ کہ باس کا حال فیک انچے لفظانتے ہا کہ وتی گوستے ازمی تہا بیان کتاں آیا اروادا گوشت کے امدست بہت بوانے تو جنگ بکنت چیا کہ آجوئی جنگا صفائی فقار بھی تو کتاب تہنا لوٹا پھولا نہ کنا آیا گوتی قلم میں زورا تا 4 سالہ غلامی خلافہ جنگ کو چیک رائے تہا ودی بتگی جولیس فیوچر کو دراہیں دنیا شنگ بتگی زورا کی مارتگا آئیے جہود خلافہ جہود کنگ آیا ہوتی مقصد جوڑ کتگا جولیس فیوچر کے بستار لفظاں کے تہا سخت باز برزا بل یک لفظاں تی بوگی امراہیا آیک سیاسی کارکنے ہم بتا آیا لفظاں کو سیاست تہا اچ پر کو فیر نہ کتا میں ہاترا یک لفظاں تی بوگی پجیگا چک کمیونسٹ پارٹی ہے گنجائی کمیٹی ہے باز کم بتا یہ اما وعدے گپند کے چکو سوالے کیا ہے میراث دار و زرداراں نازی سرکار وشہ کتگو آئیے سجدہا کب تکتا
آوادا فیوچکا ایٹلر شاہی زوراکی دیما میک بدو آئیے راستی ہے آواز چسکو آگوتی ساچشتاں مکتبیانی جندے رہشونی کنان بود فیوچک اما تاکہ شونکارا آیا چکو سلواکیا ہے جلدا نوکی بنیاد داد آپستائی تے دورا چیر بوتو ہوتی لفظاں کی کارانی امرایا فارٹی چیر تنظیم کارے ہم ٹفائیں تا آیا گوتی امراہاں چیرے روتا کم کشت آئیے گرگ بوگا رنتا شانت سالا نازیانی زورا کی سگتا بلے آئیے توکلے مدم مردی لاڈ کدیے روسی لفظات میکسم گور کی اتی بازے ساچشتا گیشتر مات وڑی ساچشتا میاں عثمانی لفظاں کے راج دفترہ نمیراں کتا اشیا لکہانی صاحبہ مردمانی زندگیاں بلائیں سانے دور داتا کہ راج دفتر میدانہ لٹو پلے دستاں درشو کی گورکیا نوستو پنچے آشوب آگا فیسر اوسے فوریا گری تکے زندگیو آہانی جد و جہد جہل و شاہدان اکفشی کتا او لکہ مردمانی ذہن جامبلے تا کہ قصہ کنک نبی آہانی ذہن کے انچے مرضیہ بھرتو سرکتا کہ اودا انسان اے فامک گرانک بھی کیا آشوب گٹو ناراستے راہاں رواں باندات فارے سک بھی او انسان آجوئی بستار گشینک بھی او انسانیتا نجات رسد کا راج تہا کی مکسم گورکی وڑی لفظات بمد مردمانی ذہنہ بدلی ردوم نورت لیننا گورکی گدار ماتے بابتا گشت کے اے علمی ہے کہ بازی فوریا گر ابید جیڈگو فہمکا قدرتی رنگا آشوب جنسا وار زور گایتا نو آکے ماتا وانا فراہاں نفذ ایفا وحادت کی کتابی گورکیا چلے دنیا سفر کنگا نیم کرنا چگیشتر وحد وستا بلے آئیے ساچشت انگت میاں عثمانی لفظاں کا مدنی ارزشت دارا کہ آیا ہوتی لفظاں کی بود برکتا لکھاں انسان آجوئی جہد آترا سکیں داتا یا پدا چینا ششیں دیمروی دوست لفظاں تانی شہادت کیا شنگائی زندانہ کتا اشو آنی مارگانی سرا گاٹھ دارگے بیسو میں جو دے کشش بلے شنگائی برزا بلندی بیرکا آنی آجوئی فگر والا بندی اتنا کت اے ہر ششیں لفظانتا کہ شانی تہا یک جنکیا موارا آنی عمر چا 35 سالہ برزنہا آہاں زندگی فوتی جند واشتان یاترائنہ بلکہ ہوتی بے وہاں فیگ لیکا انسانیات ہوتی راج استمان آجوئی دیما اونی کتا آ تنیگا ہوتی ورنائی دوران تھا کہ قلم میں سلا چسکنگے میارا فاوا درنجک بوگاتا آ کندہ کندانا مرگا ہیلنگی کنان فگلو شادمانی دیفا ہوا شتا آہانی سرمچاری لاڈ کدی روش نبوتا چوتی ساچش تو فگرو ایالا اجبر نبجتا چوتی گفاں پوش نکنزتا آکے آشوبی لفظاں کا نمیران بوتا میراث داری رابن کو نمزیلا کندو کی بادشاہی دزمانجنی ایوڑا آشوبہ پہ ترائیں انسانا ہوتی مرادانی منزلہ پوچھک نبوتگی امر نہت کچام یک آشوبی چستو ہیرے ہو ساچشتی لفظاں کی مدنی دزمانجنی بیت یہ دنیا لینے وڑے لفظاں فرانس سے گیبریل فیری کیوتی مرگا شند دمان فیسر وتی نمدے تہا گوشت کے منی دوستاں بگوشت منتن گڈی وادا وتی زندگی لوٹو رابندہ پشت پر نہ کتا منی ام وطنا سلام بکنے بگوشتے کہ منفا میں آترا مرگاہاں تاکہ فراس زندگ بھی انگلستان ورنائی شاہر اللفظان ڈیوڈ گیسٹ کی ایمنی فارزگی آترا چین یا کوست گیا مرگ ہمبازاں شوتو رائسون بیکسک گورکی اور رالف فاکس سے بڑے لفظانتاں کیا ہوتی لفظاں کی کھرد و بودا دومی انسانا راہ پیش داشتگا مرچی ماتے وطن بلوچستانا اچھے لفظان تو دانشور فقارے کہ گوں وتی ساچشتی بود کمالا بلوچستان معلوم کو ورناہانی دینا آجوئی نیمگا بترینا بلوچستان ورناہاں نو سوڑک کنگیے کیا ہانی را کجا میں
اشی فصا اور لفظاں تا دیگی ہیں اشار زورا کی علافہ اک آواز جڑ ہوگی ہیں اور آشوب خدمہ کو امکام ہوگی ہیں بلستان لفظاں تو لفظاں کے دائمی بو کے آترا کئی قدم چہانی لوٹ فیلا کنیاں واد زورا کی ہوتی گرمی جولا کیاں ایک فی آوادہ لفظاں تی اشی دیوانیا پدا غلبی ہیں اما بلوچستان کی آئی فرزندہ طوفان دیما ہوتی سینک چکوا مکتگا مرچی اما ماتنی وطن پنجابی حاکمانی لگتانی چہرہ اس کا رگائیں بلوچستان لفظاں اے پیغام دیگین کہ فلابند جو دے کنچے راستی ہے چراہی فاردگ نبتگی امرے اشاں زندگی ہر پیجا کوئی راستیا دشار بگے تو سرپتی بدیت اما وقت گڑی بلوچانی لافا کیا ماتی وطنو راجا پچند ذرہ پنجابی